پہلے تو اتھے پورا صاف موٹا اور بھائی ابراہیم خیریت ہے بھائی جان بسم اللہ بیچن واسطے لے آئے کیا حال ہے ماشاءاللہ ماشاءاللہ اوئے یو اترا نہ رہا لوکاں نوں دس دے بھی اے بھی اے کاون ہاں بھائی لوکاں نوں دسیے بھی بھی کاون جا جا دسو ٹھیک ہے ٹھیک ہے بندے جو سارے بندے جڑے سات کٹ مکاون والے جیندے بیٹھے نا دیا دیا او